نجزابير كفلت إلى حساب مرمرخة انتوايو نحنا جنا حساب كريستوس علنا بارسي تمنفساون كل يمرمر نسجنا بحدوكا أي مرمرنيو تباهل تتصحف له أبقى قرنطس معرف كل عصر شديشتين داعم مستولدنا حدش فترة كنا تراي ليكونه تحدش فترتنا نعمله كفكر بقعات زلوا تراي ليكونه كمدما كم كريستوس كن حسب جابير عمله ملكوتا وحيل كيلتن يبناي سلازي كم تقولتا زي حسبه قدوس حساب صادق حساب لوهات تحتنا فقري يا أخلنا مبال مهاب نخالوت مقلقال وزته كنا حسب بقعات علنا سلازي ازي اب كفل نفسنا خمت كخيل ازي اب منفسنا زلو منفساوي ويدما ملكوتاوي بقعات كيلت قال املاح بستمهرنا يوم متن غزي دحر موساد كم تابرومي معراف 10 تخل تزلو بحسابكم تحدثوا برنزا عالم زي ايتم سلوا انداتلوطنا اتوشتنا زلو حقኛ مننتنا اب كفل نفسنا اندامصه بكلن تنانا بمنفسنا بنفسنا كم دما بكلن تنانا بدغخ ساعه زرخا تنا املاح مفقار نسبات مفقار بيوتنا እንዳ አበ እንዳ ተራአይ خيد مالتي ስለዚህ ዳግም መስተወለድና حدشت فترات كينالنا اذا حدش مرنتنا خان እግዚአብሔር አምላክ ከፍቅር ክእለትን ብቃዓትን ዘለዎ بصدقن ቅድስናን بملكع አምላክ ዳግም መስተወልደ حدش مرنتنا ስለዚህ ኮፊል ከመምሃር ከድሌናይ ማለትي ንሱ ኸአ እቲ ኣብ መንፈስና ዘሎ ዳግም መስተወልደ መንነትና كل أملاخاوي بحري زلوا من النتنا كسع كم كريستوس كن حسب ناي محساب كيلة بقعات زلنا داقم استولدنا حدشت فترتنا سلازي منفسنا داقم توليدي كفل نفسنا داقم ولاد نفسنا داقم ولاد ايدليان انتاي لها محداس يزد ليا مالتي أكلاتنا دحارينا بقويتا مسكرنا ويدما بقويتا نحنا بيوت كلنا ندحر مزيو السماوي نزال عالم دما لبيشنا ننبر كم تقويتا كموتات مستنسئة زلبوسا حدش سيغا مولوكوتا وزخونة سيغا كم دما كن لبسينا مالتي سلازي سب أبسلسة سلازي خفل منفس نفس سيغا أتي بملؤ نفسنا بقول انتنا نجزابير كميلنا نفكره ترى احنا بلتا اخينا منفسنا نجزابير املاح يفكروي ولد املاح سلازخونه داغم سلازتولده عدش فتره سلازخونه ام منفسنا حساب كريستوس توهيبناي بملكوتاوي حيل املاح ازي كريستوساوي حساب النحاسبلو زتوهبنا امرو اذا امروزي ملكوتاوي أملاخاوي حسب ويدما أملاخ نا أملاخ بهذا بالحسب نايم حساب كإلة هاللو جابير أملاخ استمسكنا سلازي إندات لوت تخيد نفسنا مو أب كفل نفسنا كي ترفقا تنا أملاخ مفكار نخالوت نسبات مفكار دما إندات رأي مالتي سلازي كل جزء خن مهار كوفيلنا خن مهار قال أملاخ كن مجبيد لنا مخنياتو تي حدش مننتنا ناب كفل نفسنا ساعة زمت كجهاد انتي جزء مسك على أملاح كد لنا مالتي زي اتنمهارو دمان تايو بزعبا مننتنا بزعبا جابير أملاحنا من مخان سو لوه أملاح مفكر أملاح حيواي مخانو كمتي قال أملاح قويتنا يسوس كريستوس لإجابير أبوزي إجابير أبوي لزقلوت مالتي قال كله تقويتا أمسك الزجبر لنا بزعبا موتن قورن تنسايون زتجبر لنا كله بزعبا مننتنا تحكينا زخونه نإجابير بحري بزعبا كله مدباتون علامون أبي وتنا نداتمهرنا بزخدنا حكينا تمهرتي تي قال أملاح زمهرو وانجيل نداتمهرنا بزخدنا أبي وتنا نداتلوت أزخيد مالتي كم أمنتي ندحري وانجيل زي كونه كعب زيك ندحر تمرتن مهار كنا
كم زلنا يا خنبر ملؤ زي كون السلام كم دما بهوتنا كقلت زقبهم أب منفسنا وش تزلوا بحرياتنا هنا خالد كقلت زقبهم كم فوسي السلام قبل بنانا وأمرنا كل دما كم تزلا كقلت أكلني بقال أملاك يزقلت معنا سلازي زي حسب كريستوس كم فقط أملاك نخن حسب زي حجزنا ويدما دقيم ناتنا أمرو كريستوس توهبنا لنا إنتان نجابير أملاكنا كم تزقبا كنفكره أملاكا وزخنا حسب كن حسب كن كئل مسوء حسبنا كسما معك كئل بناتنا سبعوي حسب كئلة زي كونه جابير أملاك داغم كنولد كلنا أمرو كريستوس هيبنا سلازي أم منفسنا أمرو كريستوس علينا جابير أملاك استمسكنا يهون سلازي بملؤ لبنا بملؤ نفسنا بكل انتنا جابير أملاك كنفكره بهوتنا كرئة انتنا أخوينو أتأوشت نازلو حدش مننتنا بتي داغم مستولدنا استوهبنا حسب كريستوس ويدما أمرو كريستوس بو كن حسب كن جمر كن مهار لنا مالتي كم تكريستوس زي حسبه كم اخنا حسب كن مهار زكاء نجاري مخنياتو تمهارو نجاري أب وشتنا داغ مستولدنا تقبلنا هنا إزي أبيوتنا كم تزقبا كرئن كقلت إن خوين كل جزء كن مهار لنا تقالي نتأوشتنا تدوكين زولو بركة أملاك ناب كفل نفسنا زوم صوم مالتي نفسنا از بركة زي كتريو اندحر جميعا كتستمع أورا اندحر جميعا ناب منفسنا ندات أبقات تتنط ناب منفسنا ندالة قبت تلقي نمنفسنا حسعب تجمر سلازي كفل نفسنا ناب استفل عليه كالوت كم فقط أملاك زي كونو كتكيد تفتن وينما حساباتنا زوفر بقال أملاك زي تحز نايب الوات مسرح سلازلنا أتي نايب ملوات مسرح دما جنا أم مسرح سلازلي مالك كنت جهالون لنا جزية خوص ذا يجبوني ما علتاو كنت جهالون بقال أملاك دما حسابنا خلوت أي جبانا رومي معرف عسر تخلتك كم إيز مهرنا مالتي عسر تخلتك صحادة كم إيب لنا السناين بهزبلن ملون فقر أملاك انتاي مخانم انتي كتمرمرو إلى الله مالتي سلازي أتحسب أتأمرو كريستوس يزي حقزنا ملكوت أو حيلي بسبب أو حيلي كنا بملكوت أو حيلي حسب كريستوس قال لنا منفسنا قال أملاك جنتي أو وشت نازله انت كلب قزخ انت زي تمحيرنا كم إيه لخنا برزك قال نجري سلازي تمهرتن من تايل لنا تعوي تمهرتك نمهر من تايل لنا لك وانجيل أملاك فقر مخان نحنا دم فقرات مخان الجابير أملاكنا مسوء فتش مزغنا حبرت كم زلنا مسوء كن حبر زي كنا نقادل داقم مستولدنا جابير أملاك نبقو مسوء حبيرنا حدا خيناينا سلازي نتزو خنا يتراينا خنفلت مالتي نهيوتن فرحات أملاك زخوهم كل خاب زيبنا تبعي تصحيح سلازي نجابير أملاك مفكار كمتي ولدي نولدهم ولد ما نولدهم زفكرهم بحر يا وزخونه كم أتمنفسوا على دما داعم مستولدنا نجابير أملاكنا كنفكره بحرياوي نقدر أبى كفل نفسنا جنا زي تحدثه التحسس وسلازلنا نصدم بقال أملاك بيت توهيب نازله أمم فس نازله كريست كابور زي تقبلنا يا أمرو كريستوس بو كنعي كنجمر كنكيل علنا مالتي سلازي نحن حسب كريستوس علنا حسب كريستوس كم حسب أبو كم حسب أملاكي نصدم بزعبا أملاك زلنا أرأينا ملاك أختم بزعبا رأسنا بزعبا خالق السواد زلنا كنا زخنا هم قال أملاك زخنا أرأينا ملاك أختم كل ورنا خلي مالتي سلازي ويتاي ماركم كسب كالي جزية آمين